وينصاه كل من العرب والعجم والروم، وهذا ملك وابن ملك وشيوخ وقروم. أبو سلمان الموقف ثابت على الدوم، شيخ العرب طيب نسب واخوالي واعمام، واخوالي واعمام. وقائد صنع في رؤيته تاريخي وامجاد، صوت الحزم منه وصل قلوبي وبلاد. في كلمته هيبة جدوده وأمة الضاد، خلى بلاده رائدة في الخاص والعام، في الخاص والعام. للصعب شيال والحمل ما مال، رؤية ملك تنهض وطن وجيال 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 وجيال. وهلا العجا ساس الملك والعز والجاه، عبد العزيز المطلعه كل عادي يخشاه. وابو سلمان بهمته لا مد شلفاه، تخضع لها اثقال الدول وتحني لها الهام، تحني لها الهام. في معدنا معدن ملك وجدوده ملوك، آل السعود وسعدهم بعتابه بروك. واخوال لا مرصيتهم للعليا شدوك، من آل حثلين وفهد من صيت حوام، من صيت حوام. وللصعب شيال والحمل ما مال، رؤية ملك تنهض وطن وجيال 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 وجيال. عالي النظر في رؤيته ويشوف من فوق، عزم الشباب وحكمة الشياب والذوق. ما يلتفت في كل وقت للساني وحلوق، هذا الذي عنده هدف ينتظر قدام، ينتظر قدام. يحفظك ربي ويجعلك للخير مفتاح، يا ابو سلمان محمد العطرك شذا وفاح. من شاعر قافه جمع آلام وافراح، عسى الخيال الألمعي يسقي صدى الضام، يسقي صدى الضام. وللصعب شيال والحمل ما مال، رؤية ملك تنهض وطن وجيال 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 وجيال. أسأل الله سبحانه وتعالى أن يحفظ المملكة شعبا وقيادة، ويحفظ الملك سلمان وولي عهده الأمير محمد بن سلمان ابن عبد العزيز، أسأل الله أن يحفظه. وهذه الشيلة مهداة من الشاعر محمد سعد الدين القاسم. والسلام عليكم ورحمة الله وبركاته من سوريا، المقيم في الشمال السوري.